تو بازین مردم کہ وتی ٹارچر ءِ کسہاں کہ گوں من کرتتنت، ایز اے سائیکیٹرسٹ آ وخت من کراچی ءَ بوتگوں لیاقت نیشنل ءَ، یا پدا، تو آ تقریباً سیم آں، فرض کا واٹر بورڈنگ، واٹر بورڈنگ یک بلاہیں ٹارچر ءِ ٹیکنیکے اور ہمے کہ دیما پچ ایر کننت، آپ ءِ سر ءَ مان کننت واٹر بورڈنگ ءَ، اے مرک ءِ کچ انت، تقریباً ہاف مرڈر ءِ حساب ءَ کرمنل کورٹ ءَ اوشتی۔ اور کرائم اگینسٹ ٹارچر ءِ زمرہ کہ کرائم اگینسٹ ہیومینٹی، مئے تقریباً چوشیں وکٹمے کہ گوں من حوالے داتا، آلموسٹ 80 فیصد ءَ واٹر بورڈنگ کرتگش۔ پوزیشن کہ استاں، سٹریس پوزیشن، ہمے کہ انہانسڈ انٹروگیشن ٹیکنیک ءِ تہ کہ اسپیسیفک امیجنری چیئر ءِ یک پوزیشن ءِ، دست پادانی بندگ ءِ یک طریقہ ہے کہ اے ٹارچر ءِ ٹیکنیک کہ ہمے سی آئی اے والا پروگرام ہمے دو سائیکالوجسٹ ڈیولپ اش کرتگ کہ ان ہیومن پابندی ہیں، مئے تمام مردم ہمے ٹارچر بوتگ۔ تو شاہی علاوہ پدا پاکستان وڑیں ملکے آ پدا وتی امپرووائزیشن آں کن۔ و ہمے ٹیکنیک آناں توڑ مروڑ کہ مزید زیات بروٹل، مزید زیات غیر انسانی طریقہ ہا بریشاں استعمال کن۔